ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين. مصطفيٰ ما جاء الا رحمة للعالمين. درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. نهايت ئي واجب الاحترام مشائخ عظام و علماء ڪرام ۽ برادران اسلام پيارا مسلمان ڀائرو عزيزو دوستو. اوهان پياري جماعت جي آڏو الله تعالي جل جلاله و من واله جي پاڪ ڪلام قرآن مجيد منجهان هڪڙي آيت سڳوري مون تلاوت ڪئي آ، جنهن جي باري ۾ اوهان جي خدمت ۾ ڪجهه ڳالهيون پيش ڪرڻ جو ارادو آ. دعا ڪيو الله تبارڪ و تعالي جل جلاله و من واله شال پنهنجي پياري حبيب نبي صلي الله عليه وسلم جي صدقي ۾ مون گنهگار کي حق ۽ سچ جي بيان ڪرڻ جي توفيق نصيب فرمائي. توهان، اسان ۽ سڀني ٻڌڻ وارن کي شال رب العالمين حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. پيارا دوستو! هي آيت ڪريمه جيڪا مون توهان جي آڏو تلاوت ڪئي، ان ۾ الله تعالي پنهنجي پياري حبيب ڪريم عليه الصلوة والسلام جي هڪ عظيم الشان معجزي جو بيان فرمايو آهي. مان ان معجزي جي بيان ڪرڻ کان اڳ ۾ ٻه چار ڳالهيون قرآن ڪريم جي روشني ۾ اوهان کي عرض ڪيان ته جيئن توهان کي سمجهه ۾ اچي ته معجزو ڇا هوندو آ، قرآن پاڪ ان جي باري ۾ ڇا ٿو چوي ۽ اسان مسلمانن جو ان جي باري ۾ ڪهڙو عقيدو هجڻ کپي. جڏهن قرآن ڪريم ڪا ڳالهه طئي ڪري ڏي ته بس ان کان وڌيڪ ٻي ڪا ڳالهه آهي ڪانه. قرآن پاڪ مسلمان جي لاء الله تبارڪ و تعاليٰ جي طرف کان هدايت جو صحيفو آخري حجت آ. ان جي مٿان ڀروسو نه ڪبو ته به مسلماني ڪانه رهندي. مان معجزي جي باري ۾ الله تعاليٰ جل جلاله و من واله جي پاڪ ڪلام جي روشني مان ٻه ٽي مثال پيش ڪري ان کان بعد ۾ پنهنجي اصل موضوع تي ايندس. رب ڪريم شل توهان اسان جي اڄوڪي حاضري قبول فرمائي. الحمدلله ٻهراڙي جو ڳوٺ آ پر تمام گهڻي کان گهڻا توهان گڏ ٿيا آهيو. ايتري اميد ڪانه هئي ته ڪو ٻهراڙي ۾ توهان ايترا گڏ ٿيندؤ. پر ان مان معلوم پيو ٿئي ته اوهان جي اوسي پاسي پاڙي ۾ الله جي ٻانهن جي فيض جو اثر آ جو توهان هن آڌي راهه جي ٽائيم تي ٻهراڙي ۾ به هزارن جي تعداد ۾ گڏ ٿي آهيو. اوهان جي الله سان، الله جي حبيب سان ۽ پنهنجي دين سان محبت آ. الله سائين اها توهان اسان جي محبت سلامت فرمائي. مان قرآن ڪريم توهان کي ٻڌايان ان کان اڳ ۾ عرض آ ته سڀئي بلند آواز سان منهنجي حبيب تي صلات پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه وري ٻيو دفعو محبت سان سڀئي پڙهو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، يا ايها الناس قد جاءڪم برهان من ربڪم وانزلنا اليڪم نورا مبينا. الله تعالي جل جلاله امن وارو فرمائي ٿو، اي انسانؤ! قد جاءڪم برهان من ربڪم بيشڪ توهان ڏي توهان جي رب ڪريم وٽان هڪڙو معجزو آيو آ، وانزلنا اليڪم نورا مبينا ۽ ان معجزي سان گڏوگڏ مان الله پاڪ جي ذات بابرڪات توهان ڏي هڪڙو کلم کلا روشنيء وارو نور به روانو فرمائي ڇڏيو آ. ان آيت ڪريمه ۾ الله تعاليٰ ٻن شين جو ذڪر ڪيو آ. هڪڙو ذڪر آهي معجزي جو ۽ ٻيو ذڪر آهي نورا مبينا جو. منهنجا پيارا دوستو سڀئي تفسير لکن ٿا، بزرگ چون ٿا، الله پاڪ جا ٻانها چون ٿا پيا، هن قرآن ڪريم جي جيڪا تشريح ڪئي وئي آ، الله پاڪ جل جلاله امن والو جي پاڪ ڪلام جي هن لفظ جي معنيٰ برهان جي معنيٰ معجزو آ. سڀئي چون ٿا ته ان معجزي مان مراد ڪير آ؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو هتي برهان مان مراد سهڻي نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات آ. ۽ برهان کان بعد ۾ نورا مبينا مان مراد قرآن ڪريم جي ذات آ، يعني رب ڪريم ٻه ڳالهيون ٻڌايون ته مان الله پاڪ توهان ڏي سهڻو نبي به موڪليو آ ته توهان ڏي قرآن به موڪليو آ. هاڻي هتڙي. هن آيت سڳوري ۾ الله تعاليٰ جل جلاله امن والو نبي ڪريم کي معجزو سڏيو آ. اوهان سڀني کي اها به ڳالهه ٻڌايان مان معجزي ٻڌائڻ جو توهان سان واعدو ڪيو آ. اهو هي آ ته معجزة عربي جو لفظ آ. اسان پنهنجي عام سنڌي ۾ سولو لفظ معجزو ليڪن اصل لفظ آهي معجزة. عربي جو لفظ آ، اهو اعجاز مان ورتل آ. ان جو اشتقاق اعجاز آ. معجزو ان شيء کي چئبو آ، جنهن جي آڏو انسان جي ظاهري طاقت عاجز هجي. انسان جي عقل کي عاجز ڪري، انسان جي وجود کي عاجز ڪري، انسان جي سمجهه کي عاجز ڪري. عام طرح سان جيئن انسان هن جي آڏو ڪجهه به نه ڪري سگهي، پر الله پاڪ جل جلاله امن والو جو پيارو نبي جنهن کي رب ڪريم جي ذات بابرڪات نبوت عطا فرمائيندو آ، اهو الله پاڪ جو پيارو نبي رب العالمين جي ڏنل طاقت سان عطا ڪيل طاقت سان اهو الله جو نبي اهڙو ڪم ڪري ڏيکاريندو آ جو انسان جي طاقت هن جي آڏو محتاج هوندي آ. ادا هي لائوڊ اسپيڪر جي تار هيء جيڪا راڊ آ سا ڇا جي ٺهيل آ؟ ڏاڏي چيو لوهه. مان به ڏسان ٿو لوهه، توهان به سمجهو ٿا لوهه. نه ڪو توهان چريا نه ڪو مان چريو. پر توهان ڪو توجهه ٿو ڏياريان ڇا جي آ ابا هيء؟ هن مان جيڪڏهن ڪا شيء ٻي ٺاهبي ته ڪهڙو طريقو آ؟ هن کي باهه ۾ وجهبو، گرم ڪبو، تپائبو، ان کان بعد ۾ جنهن مهل بلڪل باهه جهڙي ٿي ويندي ته منهنجا مٺڙا ڀاء عزيز! اها شيء جيڪا کپئي موڙي سوڙي تون ٺاهه، تنهنجي مرضي آ. وڏاڻ هڻندي، ڌڪ هڻندي، سانچو ٺاهيندي، ڪٽيندي، ان کان بعد ۾ اها شيء ٺهندي. جي وري ٺري وئي ته وري ٻيهر گرم ڪندي، ڪٽي سٽي وري گرم ٿئي، وري ان کان بعد ٺري ته وري ٻيهر ڪندي. پر منهنجا پيارا دوست عزيز! الله پاڪ جل جلاله ومن والاه پنهنجي پياري نبي حضرت داوود عليٰ نبينا عليه السلام کي معجزو عطا فرمايو آ. الله تعاليٰ فرمائي ٿو وَأَلَلْنَا لَهُ الْحَدِيدَ اوهان باهه ۾ رکندا هو، ڪٽيندا هو، نرم ڪندا هو، پوء ٺهندي آ. الله پاڪ فرمائي ٿو مان پنهنجي پياري داوود نبيء کي معجزو عطا فرمايو، هٿ وجهندو هو ته اهو لوهه ميڻ ٿي ويندو هو. ميڻ، ميڻ ڏٺي اٿو؟ ڇا آهي؟ نرم آ سخت آ؟ جيئن ننڍڙو ٻارڙو نه اٽي منجهان اٺڙا ٺاهي، اٽي منجهان نانگ بلائون ٺاهي، اٽي منجهان ڪا ٻي شيء ٺاهي، بس هٿن سان چپٽن سان پيو هلائيس، جاڏي ڦيرائي تاڏي پيو ڦري. چيڪي مٽي ٻار ڳوهي، ان مان پنهنجا گهر ٺاهيندا آهن، ٻيون شيون ٺاهيندا آهن، بوڙينڊا ٺاهيندا آهن، ميون ٺاهيندا آهن، اٺڙا ٺاهيندا آهن. الله تعاليٰ جل جلاله ومن والاه فرمائي ٿو ته مان پنهنجي پياري نبي داوود عليه السلام کي اهو معجزو ڏنو هو جو لوهه هٿ مان ڇڏي ته لوهه آ پر جي الله جي نبي جي هٿ ۾ اچي ته بلڪل نرم ميڻ جهڙو آ جيئن وڻيس تاڏي پيو موڙائيس. وڻيس ته زرهه ٺاهي، وڻيس ته تلوار ٺاهي، وڻيس ته ڪهاڙي ٺاهي، وڻيس ته نيئر ٺاهي، وڻيس ته سنگهر ٺاهي، نه ڪا باهه جي ضرورت، نه ڪو هٿوڙي جي ضرورت، نه ڪو وڏاڻ جي ضرورت، نه ڪو سنداڻ جي ضرورت، نه ڪو ڪٽڻ جي ضرورت. هٿن چپٽن سان لوهه کي موڙيندو وڃي. ائين نه ته رڳو هن جهڙو سنهڙو، ڀلي گاڊر جهڙو هجي، پر الله پاڪ جي پياري نبي حضرت دائود عليه السلام جي هٿ ۾ اچي وڃي، الله نبي کي معجزو ڏنو، جيئن ڪري تيئن ٿيندو وڃي. هاڻي توهان کان مان پڇان ٿو فريد آباد جا مسلمانو! اوهان جي هن علائقي ۾ لاڙڪاڻي جي ڀر ۾ ڪا ٻي فريد آباد به آهي ڇا؟ نه ميهڙ واري منهنجي ڏٺل آ لاڙڪاڻي ۾ ڪانهي نه؟ ته هي اها فريد آباد آ جنهن ۾ حضرت پير سائين روضي ڌڻي رحمة الله عليه به پڙهي ويو آ. ملفوظات شريف ۾ ذڪر اچي ٿو. هن فريد آباد ۾ به ڪو بزرگ هو، درويش هو، جنهن ۾ الله جو ڪامل ولي حضرت محمد راشد رحمة الله عليه ڪجهه ٽائيم پڙهي ويو آهي. او منهنجا مٺڙا ڀاء عزيز، فريد آباد جا مسلمانؤ! هاڻي مان توهان کان پڇان ٿو، آهي ڪو توهان ۾ فريد آباد جو، ڪو ڏوڪريء جو، ڪو باقراڻيء جو، ڪو لاڙڪاڻي جو؟ يا پوري ضلعي مان جيڪو لوهه کي هٿ وجهي ته ميڻ ٿي وڃي آهي؟ ڀلا پوري پاڪستان ۾ آهي؟ پوري دنيا ۾ آهي؟ نه! ڇو ته انهي شيء جي آڏو انسان جو عقل عاجز آ، انسان جي طاقت عاجز آ، انسان جو وجود عاجز آ، انسان ڪري نه ٿو سگهي، جيڪا طاقت انسان جي عاجز ڪري سگهي، انسان جنهن جي آڏو محتاج ٿي وڃي، عاجز ٿي وڃي، پر اهو ڪم الله جو نبي ڪري ته ان کي معجزو چئبو آ. هٿ سان ڪا شيء لوهه جي مڙي نٿي سگهي، ٺهي نٿي سگهي منهنجا دوست، پر انهي کي الله جو هٿ وڌي، الله جو نبي هٿ وجهي ته اها نرم ٿي وڃي ۽ جيئن وڻيس تيئن ٺاهيندو وڃي ته اهو الله جي نبي جو پر جي ڀلا الله ڪري ته. الله جي قدرت، ڇا چئبو ان کي؟ ان الله علي ڪل شيء قدير نبي هٿ وجهندو آ، هٿ وڌائيندو آ، حرڪت ڪندو آ، ان کي موڙيندو آ، پو نرم ٿيندي آ، نبيء جو معجزو آ. الله پاڪ کي نه ڪو هٿ وجهڻ جي ضرورت پئي نه ڪو حرڪت ڪرڻ جي ضرورت پري. اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون. رب ڪريم جي ذات بابرڪات جڏهن به ارادو ڪندو آ. ۽ رڳو فرمائيندو آ، ڪن، ٿي پئو، امر ڪندو آ، ارادي ڪرڻ سان اها شيء پاڻهئي پاڻ جيئن وڻيس تيئن ٿي پوي. هي ست زمينون، هي ست آسمان، هي وڻ، پهاڙ، جبل، سمنڊ، ڪائنات، الله پاڪ جي ذات بابرڪات پنهنجي ارادي سان بنايا ۽ اذا اراد ارادي سان بنايائين ۽ ڪن جي امر سان بنايائين، رب ڪريم کي ڪابه مجاهده ڏکيائي ڪانه ٿي ته الله جي قدرت ۽ جيڪڏهن الله تعالي اها طاقت پنهنجي نبي کي ڏئي ته ان کي چئبو آهي نبي جو سڀئي چئو ڏاڍي چئو. جيڪڏهن اونداهي ٿي وئي آ ته خير آ، ڀلا توهان ڏي گهٽ ۾ گهٽ روشني ته هيء اسٽيج واري ته اچي پئي نه. آواز پهچي پيو نه ته مون سان ڳالهائيندا هلو، وردي ڏيندا هلو. ادا جيڪڏهن الله ڪري ته الله جي ۽ جي نبي ڪري ته نبيء جو، پر جي الله جو ولي ڪا شيء ڪري ڏيکاري ته ان کي چئبو آ ڪرامت. ان کي ڇا چئبو؟ الله جي. وليء جي ۽ الله جي نبيء جو ۽ الله جي ذات جي قدرت. ٻئي هنڌ الله تعاليٰ ڪلام پاڪ ۾ ارشاد فرمائي ٿو، رب العالمين جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو آ. عيسيٰ علي نبينا عليه السلام، اني ابرئ الاڪمه والابرص واحيي الموتي باذن الله. الله جو نبي عيسيٰ عليه السلام فرمائي ٿو، مون کي رب ڪريم طاقت عطا فرمائي آ جو مان کي اهو به الله پاڪ طاقت ۽ پاور ڏنو آ جو ماء جي پيٽان ٻار ڄمي ۽ ڄمندي ئي انڌو ڄمي، مان وٽ وٺي اچو، هٿ لڳائيندو وڃان ته هن جون اکيون روشن ٿي وينديون. والابرص، برص جو مريض آ، ڪوڙهه جو مريض آ، جيڪڏهن الله پاڪ جي نبي عيسيٰ عليه السلام وٽ کڻي اچوس، ان ڪوڙهيء کي ڊاڪٽر لاعلاج ڪري موٽائي ڇڏن، پر الله جو نبي فرمائي ٿو، مان وٽ وٺي اچو ته هٿ لڳايانس، ڪوڙهه ختم. اهي ٻئي ڳالهيون سوليون، انڌي جي اکيون واپس ڪرڻ به سولي ڳالهه آ، انڌا بيمار کي چڱو ڀلو ڪرڻ به سولي ڳالهه آ، پر اڳتي ڏاڍي ڏکي ڳالهه آ. الله تعاليٰ جو نبي فرمائي ٿو، واحيي الموتيٰ باذن الله، ڏکي کان ڏکيو ڪم هي به مان ڪندو آهيان، جيڪڏهن ڪو مردو هجي، مري وڃي، قبر جي اندر هجي، هڏا کاڄي وڃن، ڀانڊو بچيس وڃي، ان جي هڏن جو پڃرو کڻي مان وٽ اچو، جيڪڏهن مان هٿ لڳائي چوانس، اٿي الله جي حڪم سان ته مردو جيئرو ٿي پوندو. قرآن سچو يا ڪوڙو؟ توهان سڀني جو قرآن تي اعتقاد آهي نه؟ مان سمجهان ٿو ته ڪنهن کي به اعتراض قرآن تي ادا اهو ڪنهن هن کي جيئرو ڪيو چئو الله جي نبي. الله جي، ڇو ته لفظ آهي واحيي الموتيٰ سڀني مولوين کان پڇو ڪهڙي به مذهب سان تعلق رکن ته احيي واحد متڪلم جو صيغو آ، اهو الله تبارڪ و تعاليٰ جو نبي پاڻ ڏي نسبت ڪري ٿو چوي ته مان جيئرو ڪندو آهيان. جيئرو ڪير ڪندو آ؟ مان. الله جو نبي ٿو چئي مان جيئرو ڪندو آهيان. معلوم ٿيو قرآن ٿو چئي ته خدا جي نبيء کي جيئري ڪرڻ جي طاقت آ. جيڪڏهن ڪو نه توهان کي چئي ته بابا ولين ۾، نبين ۾، پيرن ۾، الله وارن ۾ مڇر جي ٺاهڻ جي به طاقت ناهي چئجوس ڪوڙو آ. ڇا چوندوس؟ ڪوڙو آ بابا تون ادا ڪوڙ نه هڻ. قرآن تي ته ڪوڙ نه هڻ گهٽ ۾ گهٽ. الله ٿو چوي ته مان عيسيٰ نبيء کي طاقت ڏني آ جو الله جو نبي پيارو عيسيٰ عليه السلام چاهي ته احيي الموتيٰ مئن کي جيئرو ڪري ته خدا جو نبي جيئرو ڪري سگهندو آ. پر اڳتي بيٺو آ باذن الله. متان سڀاڻي ڪنهن کي مغالطو هجي ته اها طاقت اها نبيء جي منهنجا دوست گهرئون کڻي آيا هئا. نه نه الله تعاليٰ فرمائي ٿو ته نبيء جي طاقت گهر جي ڪانهي، نبيء جي طاقت منهنجي ڏنل آ. باذن الله آ. الله جي نبي کي الله تعاليٰ جيڪا طاقت ڏيندو آهي سا ان ۾ الله جو اذن شامل حال هوندو آهي. پوء جي الله تبارڪ و تعاليٰ پنهنجي نبي کي طاقت ڏي جيڪو چوي ته مڇر نه ٿو ٺاهي سگهي، مک نه ٿو ٺاهي سگهي، ڪجهه نه ٿو ڪري سگهي، چئو ته هو غلط ٿو ڳالهائي، ڪوڙ ٿو ڳالهائي. اوهان ائين چئو ته الله تعاليٰ جو قرآن ٿو چوي، الله تعاليٰ فرمائي ٿو ته نبين کي طاقت آهي جو جيڪڏهن موئي کي جيئرو ڪن ته جيئرو ڪري سگهن ٿا پيا. ادا بس ڪري ويو. مان انشاء الله تعاليٰ توهان کي هر ڳالهه قرآن شريف مان ٻڌائيندس. اڃا ٻي توهان کي ڳالهه ٻڌايان. الله تعاليٰ جو قرآن ٿو ارشاد فرمائي اني اخلق لڪم من الطين ڪهيئة الطير فانفخ فيه فيڪون طيرا باذن الله. ساڳو عيسيٰ نبي آ. عالمن حافظن سان اسٽيج ڀري پئي آ. او دوستو عزيزو! الله تعاليٰ جل جلاله امن والو جو نبي فرمائي ٿو ٻي به ڳالهه ٻڌو، مان عيسيٰ نبي کي اها به طاقت آ، چيڪي مٽي ڳوهيندو آهيان، چيڪي مٽي ڳوهڻ کان بعد ۾ ان مان پکي ٺاهيندو آهيان، پکي ٺاهڻ کان بعد ۾ پکيء جي شڪل چئو ته مور ٺاهيان، چئو ته ڳيرو ٺاهيان، چئو ته ڪانء ٺاهيان، چئو ته ڪبوتر ٺاهيان، ڪهڙو به توهان چئو ته توهان کي اهو ٺاهي ڏيکاريان. ٺاهيان چيڪي مٽيء مان، مٽي ٺاهي بوتو بنايان، بوتي بنائڻ کان بعد ۾ فانفخ فيه. ڪير ٿو ڦوڪ ڏي؟ چئو عيسيٰ عليه السلام. چئو چئو ڪير ٿو ڦوڪ ڏي؟ فانفخ فيه مان الله جو نبي ان ۾ ڦوڪ ڏيندو آهيان. او خدا جا نبي! اڄڪلهه ته ماڻهو اسان کي واعظن ۾ ٻڌائين ٿا ته ڦوڪن ۾ ڪجهه ڪونهي، ڦيڻي ۾ ڪجهه ڪونهي. درويشن تي وٺي ويندا هو، ڦوڪون هڻائيندا هو، ڦيڻا ڏياريندا هو. ان ڦيڻن ڦوڪن مان ڪجهه ڪونهي ڪو. الله تعاليٰ فرمائي ٿو، اهو ڪوڙا اٿو، ڪوڙا اٿو، ڪوڙا اٿو، منهنجي نبيء جي ڦوڪ ۾ ايترو ڪمال آ، فانفخ فيه فيڪون طيرا باذن الله، ان مٽيء جي پنوڙي مان پيدا ڪيل الله جي نبيء جي ڦوڪ سان پکي ٿي جيرو ٿي اڏاڻو هليو ويندو آ. الله سچو چئو الله چئو قرآن به سچو. الله تعالي جل جلاله امن والو جي ذات بابرڪات جڏهن ٺاهيندو آ ته الله پاڪ جي سڀ علم ۾ ڳالهه آ ته پکي ٿو ٺاهيان هن جي ڳجهي به ٺاهڻي آ آنڊرا به ٺاهڻا هن هن جي سي کي چوان پکي جا پر به ٺاهڻا هن چونب به ٺاهڻي آ چنبو به ٺاهڻو آ بج به ٺاهڻا هن هر شيء ٺاهڻي آ وات به ٺاهڻو آ اکيون به ٺاهڻيون هن، جيڪي به شيون وجود ۾ هن، هر ڪا شيء نرالي آ. الله جي لاء ڪا وڏي ڳالهه ڪانهي ته ڪري ته ڪري سگهي ٿو. رب تعاليٰ فرمائي ٿو ته مان ته ڪندو آهيان پر منهنجا ٻانها به ڪندا آهن. جيڪڏهن مان جو نبي الله جو پيارو نبي عيسيٰ عليه السلام ڦوڪ ڏي، الله تعاليٰ فرمائي ٿو، فيڪون طيرا باذن الله ان مٽيء جي پنوڙي مان ٺهيل پکي جيرو ٿي ڪري اڏامي هليو ويندو آ. ادا پکي وڏو يا مڇر وڏو؟ توهان سڀ چپ هو، مان سمجهان ٿو فريد آباد جا پٿر مڇر پکي کان وڏا آهن. اسان کي ته رت ڪري ڇڏيو اٿن. اوهان ته ٺهيا پيا هو. هڪ لائيٽ ڪانه هئي، ٻيو اچي اسان کي ورايائون ته آيا آهن ايڏو سانگهڙ جا ڪجهه مرمت ڪيائون. ابا پکي وڏو يا مڇر؟ پوء جو ملان توهان کي چئي ٿو ته بابا نه نه مڇر به وليء نٿو ٺاهي سگهي، مڇر ٺاهڻ جي به ڪنهن کي طاقت ناهي ۽ هيڏو ته الله تعاليٰ فرمائي ٿو ته مڇر ته هيترڙي ذري آ، خدا جو نبي ته. تون ڪجان تغاري کڻڻ مزوري جو ڪم سهڻو اسماعيل ڪندو. حاضر مولا، ٻئي نبي، بابو به نبي، پٽ به نبي، ابراهيم به نبي، اسماعيل به نبي، ڪعبة الله جي تعمير ۾ لڳي ويا، ڪعبي جي ڇت وڌائون، تيار ڪيائون، جنهن مهل ڪعبو ٺهي تيار ٿيو آ، الله جي درگاهه ۾ دعا گهرن ٿا، ربنا تقبل منا انک انت السميع العليم. اي منهنجا مولا هي محنت اسان ڪئي آ سو قبول فرماء. ابا ويهي رهو پاڻي وارا. اهو ٻڌڻ جو ثواب ڪماء. هي ڪهاڻي شروع ٿيا ٿي ويندي ڇيڙي تائين پڄندي. ڪچهريء جي اڃ خدا پيو بچائي. سڀ هيڏي توجه ڪيو ڪونه ٿا ان مريو. درود منهنجي حبيب تي بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله من والو جي ٻنهي نبين دعا گهري آ ربنا تقبل منا انک انت السميع العليم يا الله هي جيڪا اسان اوساري ڪئي آ تنهنجو گهر ٺاهيو آ محنت ڪئي آ سا قبول ڪر. رب چيو قبول آ. سائين قبول آ؟ ها قبول آ. چي پوء قبول آ ته مزدوري ڏي. درزي کان قميص سبرائيندو آ نه، وڻندي ٿي واه واه سين ٻانهن ٻانهن ڀلي آ، چولو سٺو آ، بٽڻ ڀلا هن، ابا ڏاڍي ڀلي سبي ٿي ته درزي چوندي ادا جي ڀلي آ ته سلائي ڏي. ائين نه سائين؟ الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو مزوري ڏيانو؟ سائين هائو ڏي، توکي تنهنجو گهر ٺاهي ڏنوسين، تو پاڻ حڪم ڪيو، پيء پٽ سان محنت ڪئي، هاڻي سائين مزدوري ڏيڻ کپي. الله تعاليٰ فرمايو، جيڪو گهرين سو ڏيانء، عرض ٿو ڪري ربنا وابعث فيهم رسولا قرآن ڪريم آ، الله پاڪ جا ٻئي نبي عرض ٿا ڪن يا الله! اسان ٻيو ڪجهه ڪونه ٿا گهرون، تو کان اهو ٿا گهرون ته هن ڪعبي کي جيڪو جوان محمد مٺو آباد ڪندو اهو اسان جي خاندان مان موڪلجان. اهو سهڻو نبي اچي ته منهنجي خاندان مان اچي. ۽ واقعي ڏٺو وڃي ته اسماعيل عليه السلام ۽ حضرت ابراهيم عليه السلام جي خاندان مان حضرت محمد ڪريم آيو آهي. او منهنجا مٺڙا ڀاء عزيز! هي ويچارڙا ملان ڪڏهن ڪڏهن ائين به چوندا آهن ته سائين هي ٿا چون ته نبي ڪريم نور آ، اڙي نبي ڪريم کي ته ابو هو، ڏاڏو هو، ڏاڏي هي، نانو هو، ناني هئي، پوء جنهن کي ابو، ڏاڏو، ناني، نانو، اهو وري نور ڪيئن ٿيو؟ اهو ته بشر ٿيو. مان ٿو چوان ته ادا توکي قرآن ٿا رکون ٽڪن تي، ڪهڙي اسان جي عالم چيو آ ته مصطفيٰ ڪريم جي ذات کي ابو امڙ ڪو نه هو؟ ادا اسان چيو آ؟ ڳالهايو سهڻا، توهان ڪنهن کان ٻڌو آهي؟ ڀلا اهو ڪنهن توکي سمجهايو آ ته جنهن کي ابو اما هوندو آ سو نور نه هوندو آ؟ اهو توکي ڪنهن سيکاريو آ؟ پهرين ڳالهه ته ڪنهن به انڪار ڪونه ڪيو آهي ته ڪو محبوب جي ذات جي بشريت جو انڪار هجي. ڪير ئي ڪونه ٿو انڪار ڪري. اسان ڪڏهن به انڪار ڪونه ٿا ڪيون محبوب جي بشريت جو ڪنهن انڪار ڪيو آهي. نمبر ٻه ڪنهن انڪار ڪيو آهي ته نبي ڪريم کي ابو اما ڪونهي؟ ڪونه ٿا انڪار ڪيون. نمبر ٽي اهو توکي ڪنهن ٻڌايو آهي ڪهڙي قرآن ۾ آهي ڪهڙي حديث ۾ آهي مون کي ڏيکار ته سهي جنهن ۾ لکيل هجي ته نور کي اولاد ڪانه ٿيندي آهي. ڪهڙي ڪتاب ۾ لکيل آ؟ توهان کي خبر آ قيامت جي ڏهاڙي جنت ۾ هر مؤمن کي 72 حورون ملنديون. ابا گهڻيون ملنديون؟ ڏاڍي ڳالهايو. پوء ڀلا مون کي ٻڌايو ته ڪير هونديون؟ نور هونديون يا اسان توهان جون مائٽياڻيون هونديون؟ ڳالهايو ادا ڏاڍي چئو. بخاري شريف جي حديث آ منهنجا پيارا دوستو ترمذي شريف جي حديث آ مسلم شريف جي حديث آ مڙس بشر مائي حور نور جي هڪڙي نه 72 قيامت جي ڏهاڙي الله تبارڪ و تعالي جي دربار ۾ جيڪڏهن اهو مرد چاهيندو دل ۾ چاهيندو مولا دنيا جي عورت مان ته مون کي اولاد ٿيندي هئي، پر دل ٿي چوي ته هن حور مان به اولاد ٿئي. قربان وڃان مديني واري شهنشاهه تان. صحيح صحيح حديث ۾ الله جو حبيب پاڪ عليه السلام ارشاد فرمائي ٿو، ان ٻانهي جي خواهش مطابق الله تعالي ان کي ان نوراني حور منجهان الله اولاد ڏيندو. معلوم ٿيو ته نور کي به اولاد ٿيندي آ. چئو نور کي به اولاد ٿي سگهي ٿي. چئو ٿي سگهي ٿي. ڪو حرج ڪونهي ڪو. واقعي محمد عربي جي بشريت برحق آ پر اها مصطفيٰ جي بشريت تي جهيڙو هن ڳالهه تي آ ته تون چوندو آن اسان جهڙو، اسان چوندا آهون ته نبين جهڙو به ناهي. تون چوندو آ مان جهڙو، اسان چوندا آهون تو جهڙو ڪونهي، تنهنجي بشريت ۾ بدبوء آ، مصطفيٰ جي بشريت ۾ خوشبوء آ، تنهنجي پگهر ۾ بيماري آ، مصطفيٰ جي پگهر ۾ شفا آهي، تنهنجي ٿڪ ۾ جراثيم آهن، مصطفيٰ جي لعاب مبارڪ ۾ شفا ۽ برڪت آ. گلاس پاڻي جو ڀري کانگهارو ڪڍي ڪنهن کي ڏيو ته پيئندو؟ ڀلا ان ۾ شفا آهي؟ برڪت آهي؟ مشهور حديث آ نبي ڪريم جي خدمت گرامي ۾ حضرت جابر دعوت ڪرڻ آيو آ يا رسول الله! اڄ منهنجي توهان کي دعوت آ مان ڏٺو آ ته خندق جي لڙائي ۾ چار ڏينهن گذري ويا آهن سائين کاڌو پيتو ڪونهي ڪو. مان پنهنجي زال سان صلاح ڪري آيو آهيان، الله جا حبيب ٻه ڪلو ٻه سير جون جا اٽي جا اسان وٽ پيا آهن، چار سير کن جو ننڍڙو ڇيلڙو هوندو، اهو ڇيلو به ڪوهنداسين، اٽو به جون جو پچائينداسين، اوهان به اچو چار پنج ڄڻا ٻيا صحابي به وٺي اچو اسان جي دعوت کائو. پاڻ فرمايو ته اٽو گهڻو آ؟ چيائين ٻه سير. ڇيلڙو چيائين ڇهين مهيني جو آ، ٽي ڪن سير ٿئي، چار سير ٿئي. پاڻ فرمائن ٿا گهڻا ماڻهو وٺي اچان؟ چيسين چار پنج ماڻهو. پاڻ فرمائن ٿا هل تياري وڃي ڪر، مان اچان ٿو، پر ڳالهه هڪڙي ياد رکجان، مان جيسيتائين نه اچان تيسيتائين اٽو نه پچائجان ۽ مان جيسيتائين نه اچان تيسيتائين ٻوڙ چلهه تئون نه لاهجان، چڙهيو پيو هجي، اٽو ڳوهي رکجان، مان اچان ته پوء اهو ڪم شروع ڪرڻ ڏجان. حاضر سائين، زال سان وڃي ڳالهه ڪيائين. مائي ڏاڍا گهر جا هار سينگار ڪري بسترا بنائي اٽو تيار ڪيو آ، ٻوڙ به جا ديڳڙي ۾ پيو آ. محبوب کي چيو هئي ته چار ماڻهو وٺي آ. مولوي محمد يعقوب مون کي چيو سائين فريد آباد ۾ جلسو ڪرڻو آ. ادا حاضر. تاريخ جو سين ڏنم. چيسين ماڻهو آڻجان چار وڌيڪ نه آڻجان. جيڪي ڪار ۾ مان پوء هڪڙو ڊرائيور ٽي ٻيا. مان وري سين ٽن جي بجاء چئن جي بجاء آندا ئي ٽي. هڪڙو ته فقير ٿڪل آ جو ڪو کائي ئي ڪجهه ڪونه ٿو پيو. شريعت جو قانون آ، اسلام جو قانون آ، عالمن کان پڇو ته جيڪي دعوت چن چئن ڄڻن کي آ نه ته پنجين کي وڃڻ جائز ڪونهي. ماني چئن جي هوندي نه سائين، ڇهه ڄڻا ويهاريندو، ماني کٽندي ته گهر ڌڻي لڄي ٿي پوندو. اسلام ۾ جائز ڪونهي. جيڪڏهن ڪنهن کي وٺي اچبو ته مالڪ کان اجازت وٺبي، سائين ڏي خبر هن کي وٺي اچان. محبوب کي چئي قبلا توهان چار پنج ڄڻا اچو، شريعت جو مالڪ نبي سائين. ماني گهڻي آ، ٻه سير جو، ٽي چار سير گوشت، بس چار پنج ماڻهو سائين آڻجان حاضر. جنهن مهل حضرت جابر پٺي ني ته نبي پاڪ فرمايو، او جنگ جي ميدان وارؤ! 1500 صحابي بيٺا ها، لبيڪ يا رسول الله! پاڻ فرمائن ٿا، هلو، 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 توهان جي دعوت جابر ڪئي آ، مان محمد سان گڏجي هلي جابر جي دعوت ۾ شريڪ ٿيو. دعوت گهڻن کي؟ پاڻ سائين گهڻا وٺي ويو؟ 1500 ماڻهو، 1500 ٻوٽي به ڪانه ٿيندي ٻڪر ۾، 1500 گرهه به ڪونه ٿيندا ٻن سيرن جون جي ۾. حضرت جابر پنهنجا ٿانو تار ڪري ويٺو آ، ٻوڙ رڌو پيو آ، پر ڪني محبوب چيو نه لاهجان. هوڏو اٽو ڳٿو پيو آ، نه پچائجان. حبيب پنهنجي لشڪر سان وٺيون اچي ٿو پيو. جنهن مهل پاڻ ويجها آيا، گهر ڌڻي ٻاهر بيٺو انتظار ڪندو آ ته مهمان ڪنهن مهل ٿا اچن. جابر جو ڏٺو ته حيران ٿي ويو. حبيب اڳيان اچي ٿو، پويان 1500 صحابي وٺيون ٿو اچي پيو. گهٻرائجي ويو ته منهنجي هڪ ته گهر ۾ ويهڻ جي ايتري جاء ڪانهي، طعام ايترو ڪونهي. مان چيو چار سائين ته هي هزارن کان مٿي وٺي آيو آ. تڪڙو تڪڙو زال کي چي هو ته نهار. مان دلبر کي چيو ته سائين ٿورا هاڻ هي سڄو راڄ وٺي ٿو اچئي. مائيء جو ايمان مضبوط آ. پنهنجي مڙس کي ٿي چئي گهٻراء نه. چي ڇو ڀلا؟ چي وهي ان ڪو کلائي گا جو ان ڪو ساٿ لايا هي. جابر! تو دعوت ڏني هئي چئن ماڻهن کي، تو چئن جي ماني ٺاهي آ، تنهنجو وڌيڪ ڪم ڪونهي، ٻين کي مصطفيٰ وٺي آيو آ، جيڪو وٺي آيو آ سو پاڻ ئي کارائيندو. ها؟ جيڪو وٺي آيو آ سو پاڻ ئي کارائيندو. حديث پاڪ ۾ اچي ٿو، جنهن مهل محبوب پهتا، سڀني کي ٻاهرئون گهر جي ويهاريو، پاڻ سان جابر چي، جي قبلا، جلدي ڪر هنڍي ٻوڙ جي کڻي آ. هنڍي ٻوڙ جي کڻي آيو، پاڻ ڍڪ لاهي ڇا ڪيائون؟ ڇا ڪيائون ابا؟ لعاب وڌائون، اٽو کڻي آ. اٽو کڻي آيو. پاڻ اٽي کي سامهون ڪري انهي ۾ به لعاب گڏيائون. پاڻ فرمائن ٿا، هاڻي ٻوڙ ڪڍندو وڃ، ماني کي اٽي کي ڍڪي ڇڏ، چاڻو پٽيندو وڃ، ماني پچائيندو وڃ، چار چار ويهاريندو وڃ، ٻوڙ ڍؤ تي کارائيندو وڃ، ٽولا ٺهندا وڃن. حضرت جابر ٿو چئي، خدا جو قسم آ، اسان 1500 ماڻهن کي کارائي ڍؤ ڪرايو، نه اٽو کٽو نه ٻوڙ کٽو. يا رسول الله يا رسول الله جاڳو ٿا محبوبن ڪريمن صلي الله عليه وسلم جي ذات بابرڪات آخر ۾ تام واپرايو. حضرت جابر ٿو چئي مون کي خدا جي ذات جو قسم آ، رب شاهد آ، مان جو کڻي هنڍي اٿلايان ته اونئن ئي ٻوڙ سان ڀري پئي آ ۽ وري جو اٽو اٿلايان ته اونئن ئي جيئن ٿالهه ڀريل هو ته ڀريو پيو آ ۽ هوڏهو صحابن گوشت کائي کائي هڏن جا ڍير ڪري ڇڏيا. علامه جلال الدين سيوطي خصائص الڪبريٰ ۾ لکيو آ ته نبي سائين فرمايس هڏا اورتي ڪر، هڏا جنهن مهل محبوب جي آڏو ڪيائين ته پاڻ ماني کائي هٿ ڌوئي پاڻ باجي فارغ ٿيا، هٿن ڌوئڻ جا ڇنڊا هڏن چيو ته ساڳو ٻڪر ڪن ڇنڊي اٿي بيهي رهيو. ٻڪر به بيٺو آ، اٽو به پيو آ، ديڳڙو ڀريو پيو آ، هاڻي مون کي سچ ٻڌاء ته اهو گوشت ڇا جو آ؟ ڳالهايو، چئو ابا ڇا جو آ؟ ٻڪر جو آ نه، ٻڪر ته بيٺو آ، ڇا جو ٻڪر؟ هي جيڪو پيٽ ۾ ويو هو ڪاڏي ويو؟ هي اٽي سان ٿالهه ڀريو پيو آ، ڪاڏي ويو؟ او منهنجا ادا، هن جي آڏو انسان جو عقل عاجز آ، انسان کي طاقت ناهي. الله پاڪ جي ذات بابرڪات ٿو فرمائي ته معجزو ان کي چئبو آ جنهن جي آڏو انسان جي قوت عاجز هجي، پر الله جو نبي ڪري ڏيکاري ان کي معجزو چئبو آ. مان سهڻي ابراهيم خليل الله جي ڳالهه پئي ڪئي جيڪو منهنجي سهڻي نبيء جو ڏاڏو سائين آ پڙ ڏاڏن جو ڏاڏو آ. الله پاڪ نبي ڪريم کي ان جي خاندان مان موڪليو آ. اهو ابراهيم عليه السلام ٿو چئي ڪيف تحيي الموتيٰ او منهنجا مولا مون کي ڏي خبر ته تون مئا ڪيئن جياريندو آن. مئا ڪيئن جياريندو آن. الله تعالي فرمايو قال اولم تؤمن قال بليٰ ولڪن ليطمئن قلبي الله جو نبي فرمائي ٿو مولا مون کي پڪ ته آهي، يقين به آهي، ڀروسو به آهي، ايمان به آهي، عقيدو به آهي، خبر به آهي ته تون مئا جياريندو آن، توکي طاقت آ يا الله! الله تعاليٰ فرمائي ٿو، پوء ڇو ٿو چوين ته ڪيئن جياريندو آهي؟ چوي ٿو، ولڪن ليطمئن قلبي، مولا دل ٿي چوي ته ڏسان اکين سان پوء منهنجي دل کي وڌيڪ اطمينان اچي ويندو. دل کي وڌيڪ اطمينان ٿيندو. عقيدو ته آهي پر ڪري ڏيکار ته اڃا دل کي وڌيڪ تسلي ٿئي. الله سائين فرمايس هاڻي تو ماکي چيو آ ته مئا ڪيئن جياريندين؟ ڪنهن کي چيو ٿي؟ مان الله کي چيو ٿي. ڪنهن کي چيو ٿي؟ مان الله کي تو چيو آ. رب ٿو فرمائي ته تو مون الله کي چيو آ ته ڪيئن جياريندو آ؟ پر ابراهيم مان رب ته اهو طاقت وارو هان جو تنهنجي هٿان به جيارائي سگهان ٿو. فخذ اربعة من الطير مان رب ڪريم توکي حڪم ٿو ڪيان ته چار پکي وٺي آ، ڪبوتر وٺي آ، ڳجهه وٺي آ، ڳيرو وٺي آ، مور وٺي آ، فرصرهن مان رب جي ذات بابرڪات توکي حڪم ٿو فرمايان انهن چئني پکين کي ذبح ڪر، چئني کي ذبح ڪرڻ کان بعد ۾ ان جون منڍيون هڪڙي پاسي رک ۽ چئني جي گوشت کي هڏن سوڌو. کنڀن سوڌو، آنڊن سوڌو، پيرن سوڌو، چنبن سوڌو، قيمو ڪري ڪٽي چئنيء جو گوشت گڏي ڪتر ڪري ملائي ڇڏ. منڍيون هڪڙي پاسي رکي ڇڏ. پوء ڇا ڪيان؟ الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمائي ٿو ته ان کان بعد ۾. ان گوشت کي پاڻ ۾ چئني پکين جي گوشت کي پاڻ ۾ ملائي وري ان جا چار حصا ڪر، هڪڙو حصو هيڏي رک، هڪڙو هيڏي، ٻيو هيڏي. ابا هاڻي جڏهن چارئي ڪٽجي سٽجي پاڻ ۾ گڏجي ويا، هاڻي وري جيڪي چار ڍيريون ٺهيون، سچ ٻڌاء ته چئنيء ۾ چئني ڍيرين ۾ هر هڪ ڍيريء ۾ چئني پکين جو گوشت آهي يا ناهي؟ آهي نه سائين. چار حصا ٿيو پر هاڻي چئني ۾ هڪڙي هڪڙي ڍيري ۾ چئني پکين جو گوشت آهي. الله تعالي فرمائي ٿو ثم ادعهن ياتينک سعيا او منهنجا پيارا ابراهيم پوء هن کي جبل جي مٿان رکجان هڪڙي کي هڪڙي جبل تي هڪڙي ٻئي حصي کي ٻئي جبل تي ٽين ڍيري کي ٽين جبل تي چوٿين ڍيري کي چوٿين جبل تي پري پري رکي جبلن جي مٿان هتڙي تون بيهي رهه. تون منڍي کڻندو وڃ، مور جي کڻي هٿ ۾ جهل، جهلڻ کان پوء چئو، او مور جا گوشت اڏري آ، هلي آ، پوء ڏس ته مان رب تنهنجي ئي چوڻ سان ڪيئن ٿو جياريان. ابراهيم عليه السلام مور جي منڍي کڻي ڪري سڏ ڪيو آ. منهنجا پيارا دوست الله جو قرآن فرمائي ٿو دير ڪانه ٿي آ. چئني جبلن تان چئنيء ڍيرن مان اهي گوشت جا ذرڙا ذرڙا، کنڀن جا ذرڙا ذرڙا، نهن جا ذرڙا ذرڙا، هڏن جا ذرڙا ذرڙا، جيڪي به مور جا ها، اهي اڏاڻا ۽ پاڻ ۾ اچي گڏيا، گڏجڻ سان يڪدم مور ٺهي ويو، پر منڍي نبيء جي هٿ ۾ آ، بنا منڍيء جي اڏامندو اچي منڍيء کي لڳو آ ته جيرو ٿي ويو آ. ٻيو پکي، ٽيون پکي، چوٿون پکي، چارئي پکي دير نه ٿي، هڪڙي ئي ٽائيم تي زنده ٿي ويا. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ابراهيم نبي تون ته تو ڪيئن مئا جياريندو هان؟ مان ته مئا جياريندو هان، پر جي پنهنجي نبي ابراهيم کي طاقت ڏيان ته سڏ ڪري ته ابراهيم نبي جي سڏ سان به مئو جيئرو ٿي پوندو آ. اهو ڇا آهي؟ چيو الله جي نبي جو، ڏاڍي چيو الله جي نبي جو، ڇا جي ڪري معجزو جو ان جي آڏو انسان جو عقل چئو عاجز آ، انسان جو عقل عاجز آ، جنهن جي آڏو انسان جو عقل عاجز ان کي معجزو چئبو آ. حضرت موسيٰ عليه السلام کي الله تعاليٰ معجزو ڏنو هٿ هٿن جهڙو. هيئن رڳو بغل ۾ وجهي. بغل ۾ وجهي رب چيس ڪڍ ٻاهر. حضرت موسيٰ عليه السلام هيئن جو ٻاهر ڪڍي ته اڳ ۾ هٿ ٻاهر جو ڪڍي ته سج کان وڌيڪ روشن. جهان ڏسي پيو ملڪ ۾ روشني. خدا تعاليٰ جي نبي کي وري جيڪڏهن روشني ختم ڪرڻي آ ته وري بغل ۾ وجهي. وري جو بغل ۾ وجهي ته وري سي روشني ختم. الله تعاليٰ جي ذات بابرڪات جي پياري نبي کي الله تعاليٰ فرمايو وما تلڪ بيمينڪ يا موسيٰ موسيٰ ڏي خبر هٿ ۾ ڇا آئي؟ الله کي علم آهي ڪونهي؟ ڏاڍي ٻڌايو ابا. مان جيڪڏهن توهان کي چوان ابا هي ڇاهي؟ توهان چوندو يار مولوي صاحب الائي ڇو ٿو پڇي خبر ڪانهيس، الائي سانگهڙ ۾ جڳ هوندا هن الائي ڪونه هوندا هن. اسان کان ٿو پڇي ڇاهي؟ الله تعاليٰ جل جلاله من والو موسيٰ عليه السلام جي هٿ ۾ لٺ آ، پڇي پيو وما تلڪ بيمينڪ يا موسيٰ هي موسيٰ هٿ ۾ ڇاهي؟ الله کي علم آهي يا ڪونهي؟ پوء پڇي ڇو ٿو؟ پڇي معنيٰ بي خبر ٿي پيو. نه، پڇڻ سان بي خبري ثابت ڪانه ٿيندي آ. الله تعاليٰ جو نبي فرمائي ٿو، هي عصاي اتوڪأ عليها واهش بها علي غنمي ولي فيها مآرب اخري اي مولا توکي ڄاڻ آ، توکي خبر آ، سڀ ڄاڻين ٿو. هيء هر لٺ آ، هن تي ٽيڪ ڏيندو آهيان، هن سان پاپڙ ڇاڻيندو آهيان، هن سان ڌڻ کي ورائيندو آهيان، هن مان ٻيا به ڪم وٺندو آهيان. الله تعاليٰ فرمائي ٿو، الق عصاک، اي پيارا موسيٰ! پڇيو مان ان جي ڪري ته تون پاڻ اقرار ڪر ته لٺ آ جيئن متان ڊڄڻو پوئي. لٺ ٿي نه؟ هائو مولا لٺ آ، اڇليس ڀلا زمين تي. الله جي نبي هنجو کڻي زمين تي لٺ ڦٽي ڪئي ته نانگ بڻجي ويو. وڏو اژدها. فرعون جي آڏو مقابلي تي آيو آ، فرعون جادوگر وٺي آيو آ. فرعون ڇا پيو ڪري جو جادوگرن جي زور تي نوڙيون اڇلائي ته نانگ ٿي وڃن. منهنجا ادا هيئن جو ڀتر مٿي اڇلائين ته مينهن پيو وسي. سڄو ڳوٺ نوڙين سان ڀري ڇڏيائين، نانگن سان ڀري ڇڏيائين. الله تعاليٰ جي نبي جو لٺ ڦٽي ڪئي ته جيتريون به جادوگرن جون نوڙيون هيون سڀ لٺ جي پيٽ ۾. ڪنهن جي پيٽ ۾؟ ڏاڍي ڳالهاء ڪنهن جي پيٽ ۾؟ زور سان ڳالهاء پڇندوسانء هڪڙو مسئلو چئو ڪنهن جي پيٽ ۾؟ لٺ ڇا جي آ چئو ڪاٺ جي، نوڙي ڇا جي آ چئو واڻ جي، نوڙي ڇا جي آ؟ لٺ ڇا جي؟ ٻئي جنسون جدا جدا، ملان توکي چوندو آ ابا نور هو ته پو کاڌئين ڪيئن پي؟ چوندا آهن نه، نور هو ته کاڌئين ڪيئن پي، نور کائيندو ڪونهي، نبي سائين کائيندا ها، نور هو ته پوء ڪيئن پي کاڌئين؟ مان توکان پڇان ٿو، الله پاڪ جل جلاله من والو جي نبيء لٺ ڦٽي ڪئي آ ته نوڙيون کائي وئي، الله پاڪ جي ذات بابرڪات حڪم فرما هاڻي وري لٺ کي هٿ وجهه، هاڻي اڳ ۾ ته نانگ آ گهمندي پئي وتي، نوڙيون سڀ کائي ڇڏيائين. الله پاڪ جي نبيء کي حڪم ٿيو ته هٿ وجهه، وري جو هٿ وجهئين ته لٺ لٺن جهڙي نوڙي لڀي ئي ڪانه. نوڙيون ڪاڏي ويون؟ جي هاڻي لٺ کي وڍيو ته به اندر نوڙي ڪانهيس ۽ ظاهر پٽ تي جيڪو ڍير نوڙين جو سو به غائب ٿي ويو، ڪاڏي ويو؟ معلوم ٿيو ته اهو الله جي نبيء جي لٺ جو معجزو آ. چئو الله جي نبيء جي، ڏاڏي چئو الله جي نبيء جي لٺ جو معجزو آ. عقل عاجز آ، تنهنجو دماغ ملان ڪم ڪونه ڪندو. الله پاڪ جل جلاله امن وارو جي ذات بابرڪات جي نبيء جي هٿ واري لٺ معجزي سان نوڙيون کائي سگهندي آ ته منهنجو محمد عربي اسان کي سيکارڻ جي لاء معجزي طور طعام به کائي ڏيکاريندو آ. انهي ۾ محبوب جي ذات بابرڪات جي نورانيت ۾ فرق ڪونه ايندو. منهنجي محبوب پاڪ عليه السلام جي نورانيت جيڪا آهي سا منهنجي حبيب پاڪ عليه السلام جي بشريت سان گڏ آ. محبوب کي ابو به آ، اما به آ، خاندان به آ، ڏاڏنگ به آ، انهي لحاظ سان بشر ٿي آيو آ ۽ يقيناً بشر آهي، پر خدا جو قسم آ تو جهڙو نه مون جهڙو نه محمد بشر آ پر نوري بشر آ. چئو چئو محمد بشر آ پر نوري بشر آ، اهڙو نوري بشر آ جو خدا جو قسم آ مصطفيٰ هلي ٿو ته محبوب کي پاڇو ڪونهي ڪو. چئو سبحان الله. توکي هڪڙو ويلو ماني ڪانه ملي ته تون گهر جا ٺڪر ڀڃي چٽ ڪندو آن. کول بخاري شريف رسول الله جي حديث پاڪ آ. ٽي ٽي ڏينهن چار چار ڏينهن اما عائشه صديقه مومنن جي ماء چوندي آ ته مهينن جا مهينا گذري ويندا ها مصطفيٰ نه ڪو کائيندا ها نه ڪو پيئندا ها. صحابه ڪرام چوندا ها، يا رسول الله توهان کي رات جو به روزو آ، ڏينهن جو به روزو آ، اسان به ڀلا توهان وانگر روزا رات ڏينهن رکون نه ڪو کائون نه ڪو پيئون پر اسان ته ٻه ڏهاڙن کان پوء به بي حال ٿي ٿا وڃون، سائينء کي ته پرواهه ئي ڪانهي ڪا، مهينن جا مهينا وصال جا روزا رکندا هو، توهان جو نه کائڻ ڏسندا هون نه پيئڻ ڏسندا هون، يا رسول الله اسان کي ته اڃ بک لڳي ٿي پئي، پاڻ فرمائن ٿا، ايڪم مثلي انا ابيت عند ربي هو يطعمني ويسقيني اوهان مان ڪير آ جيڪو مان محمد ڪريم جهڙو هجي، مان ته رات رب وٽ گذاريندو هان، رب مون کي کارائيندو به آ، پياريندو به آ. اوهان قلندر کي مڃيندا هو؟ ڀٽائي صاحب کي، روضي ڌڻي رحمة الله عليه کي، ها سڀني کي مڃيندا هو نه؟ غوث بهاوالحق ملتان واري کي، حضرت پيرن جي پير عبدالقادر جيلاني کي، سڀني کي مڃو ٿا نه؟ اهي سڀ الله جا ٻانها، چئو الله جا. ڏاڍي جو الله جا الله جا ولي، ائين نه سائين؟ الله تبارڪ وتعاليٰ ان پنهنجي ٻانهن کي نوازيو آ. ان پنهنجي ٻانهن کي الله تعاليٰ نوازيو آهي، رب جي ذات بابرڪات انهن کي شرف، شان، عزت، مان ڏنو آهي، انهي جي ڪري نه ته ڪو تو جهڙا مون جهڙا، بلڪ الله تعاليٰ انهن کي اهو شرف، شان انهي جي ڪري ڏنو آهي جو انهن الله جي عبادت ڪري رب کي اهڙو ريجهايو، خدا جو قسم آ توهان سڀني کي خبر آ روضي ڌڻي جا مريد آهو، هڪڙا روضي ڌڻي جا مريد هڪڙا روضي ڌڻي جي اولاد جا مريد. سڀني کي خبر آ. ته محمد راشد ڄمي، اما جي جهولي ۾ اچي، اما سان، عباس تون ٻيڙي ته نه پي ٻيلي جي اترين پاسي وارا، اولهندي پاسي ويٺو آن، ويٺو به سامهون آن، سگريٽ ويٺو ٿو پيئين، اها سٺي ڳالهه ناهي، ٻڌڻ به قرآن آيو آن، پر اٿو موالن سان ويل، سگريٽ نه پيئندا ته صبح جو ٽورو ئي ڪونه ايندن. چوي ٿو ته مفتي صاحب ڪلاڪ کن ڳالهائي تيسين سگريٽ پيئان ته ڪا من خلاص گائي ٿئي ته وڃان ووڻن ڏي هليو. قرآن منهن تي گهمئي. ڪجهه اڄ ته حياء ڪر قرآن جي محفل ۾ ويٺو آن. پوء دعا گهرئون پوء وڃي ايڏهين تون ڀلي سوٽا هڻيس. اڄ لاڙڪاڻي ۾ ويٺا هئاسين اخبار گهرائي سي. اخبار آئي، پڙهي سي لکيو پيو هو ته هيڏي لاڙ جي پاسي ماتلي الاء ٽنڊي الهيار ڏي الاء ڪاٿي ميرپورخاص ڏي موالين مقابلو ڪيو آ. ڪهڙو مقابلو چئين جيڪو سلفيون گهڻيون پيئي. هڪڙو موالي سڀن کي 60 سلفيون پي مقابلي ۾ ماري ويو. ڪنهن 50 پيتيون، ڪنهن 45، ڪنهن 30 پوء ڏئي وٺي بيٺا. هي ڪو مڙس هن ڀاء جهڙو هو، 60 پي ويو. کوڙندس. ناراض نه ٿجو. ڀائر هو مڙئي. ڪجهه ادب سکو يار ادب سکو. توهان نه سکندؤ ته پوء ڪير سکندو؟ ڪڏهن سکندؤ؟ دوستو عزيزو محمد راشد رحمة الله تعالٰي عليه امان جي جهولي ۾ آيو آ ڄاول آ. امان بسم الله ڪري کير ٿي پياري رمضان جو مهينو آ امان جو کير نٿو وٺي. دوستو عزيزو مسلمان ڀائرو امان کي فڪر ٿي پيو، سيد محمد بقا رحمة الله عليه کي چيائين، او محمد بقا! هي تنهنجو فرزند ڄائو آ، کير نٿو پيئي، تنهنجو مرشد آ مخدوم محمد اسماعيل پريالي شريف وارو، انهي کان دعا وٺي آ، ان کان دعا ڪرائي آ ته ننڍڙي کي پياريون پاڻي دعا جو، متان ڪا نظر هجي، متان ڪو پاڇو هجي، ڪا ڳالهه هجي. کيرڙو پيئي، ڪاٿي پراڻي درگاهه، ڪاٿي پريالو شريف، 8 ميل پنڌ ڪري جڏهن اتي حضرت محمد راشد رحمة الله عليه جو بابو پير سائين محمد بقا پهتو آ. مخدوم صاحب کي چيسين پٽڙو ڄائو آ، کير نٿو پيئي، دعا لا آيو آهيان. الله جي وليء کلي چيو آ، او محمد بقا! محمد راشد کي ڦيڻي ڌاڳي سان تعويذ جي ڪا ضرورت ڪانهي ڪا. واپس موٽي وڃ، شام ٿيندي ملا ٻانگ ڏيندو، پاڻهئي محمد راشد کير پيئندو. شام ٿي به ائين، ڀيڄ پاڳارا. شام ٿي به ائين، مولوي صاحب ٻانگ هنئي الله اڪبر الله اڪبر سج لٿو، امان جو کير پيارو ته ننڍڙي معصوم ٻار کير پيئڻ شروع ڪري ڏنو آ. دنيا ڏٺو رات جو کير پيئندو آ، ڏينهن جو کير نه پيئندو آ. ڪنهن ٻڌايو.